سیرا سنا سیرا ہمیشہ شادیاں تے ہوندا فوتکیاں تے نہیں ہوندا ہوں سرکار دی آمد ہے اج کمی بن کے نا جی شادیاں تے کمی نہیں ہوندے وہ کی کرندے لاڑا کھلا ہوندا درمیان وچ ڈول والے ڈول وجا رہے ہوندے کمی اتو اینج کھڑے ہوندے ویلا لین واسطے جڑے جنہاں نوں خوشی ہوندی ہے نا وہ اینج دولے دے سر تو ویل دے موا کے جڑا کمی ہوئے انہوں ویل ملتی ہے اج سارے حضور دے کمی بن کے حضور دے اللہ کو ویل نہ لا لئیے محبوب دی آمد دی خوشی ہے عربی ڈھولا جگ تے آیا آ کے سونے جگ نو وسایا جڑا سیرا پڑھنا چاہے وہ چل کے پڑھے عربی ڈھولا جگ تے آیا آ کے سونے سبحان اللہ ہوئے جیدہ سینہ ٹھریا سیرا سن کے ارے پیٹھو میں زور لائی کلا بیٹھے پریشان ہے بیٹھے ویلا لوی سائیں کے ویلا لوی ذرا جا کے سونا جو جوان ہے نا بزرگ بندہ اتنی خوشی بیٹھا میں جتنی دیر تک پڑھتا کھڑا یہ سبحان اللہ انہیں جا رہی ہے میں داد دینا اس بزرگ نو جڑے جوان ہو کے پریشان حال بیٹھے انہاں دے واسطے ہن شیر شیر بابا بڑا قیمتی دیندا پیا ہن دل بھلے سی سبحان اللہ ارے بیٹھولا کعبے بلکہ ارے بی ڈولا
پیپل پارٹی تو پیپل پارٹی بیٹھے لگتا سہند حکومت دو بندے بیٹھے میں دوبارہ پیا پڑھنا کہ نون لیگ والے پچھلے تو نون جو ہے بیٹھے کیونکہ وہ معلوم ہوتا ہے بھائی پتہ نہیں ساڈے وچ ہے نہیں کوئی نہ یہ اسی کوئی نہیں نکالا وہ آدھے نا مجھے کیوں نکالنا اسی کوئی نہیں نکالے آپ پہ بچوں نہ نکلو ساڈے نال رلو حضور دے غلام ہے حضور دے کمی بن کے سہرا بابا جی سلام شیرا دوبارہ شیر پڑھتا پیا دو میں ہاتھ بلند ہوئے کہ اگلی لائن پڑھ سا نہیں تو چھوڑ دینا میں ایک میں رکھ دینا میں کوئی نہیں پڑھنا بس گل ختم ہو گئی میں اوکھیا نہیں کرنا جیڑا پڑھے خوش ہو کے پڑھے عربی ڈھولا کعبہ کعبہ دویا تو دویا عربی ڈھولا سونے دی آمد دی خوشی ہے خوش خوش چہرے ہونے چاہیے پریشان کوئی نہ ہو بابا این ہویا ایک بندہ نا بہت واری ویکھی کھلا اے انہاں دے واسطے گفٹ ہے ساری زندگی انہاں نے بولنی میں اشارے دی گل کر جانی بابا بیر دے تلے ستا بھی اکھی بند کیتی ہوئی اتو ایک بیر ڈٹی ڈیڑھ دے اتے اس اکھ کھول کے ویکھیا کہیں ویدا چاہیے نہیں انتظار ایڈو ایک بندہ کھولو گزرا تھوڑی دیر بعد آدھا بھائی جان ایک منٹ گل تو سنو اس آخیا جی حکم فرما نوکری کرا آ جانے بھائی دیر تو میرے منہ پائی وہ جڑا نا وہ روک گیا اس آخر بڑی ٹور ہے ایڈا شدا تھا بھی ڈیڑھ تو دیر پیا تو اتوں نہیں پیا چاہ سکتا مہینوں صبح ہی چل سڈیا سو بھائی میرے ڈیڑھ تو بیر چاہ کے میرے منہ چ پا اس آخیا چلو ہوں ساڈے لیے خدمت کی جا جی میں تھی مہینوں ساڈے لیے میں خدمت کرنی اشارے گل سنائی دے اچھا وہ ہوں نا
اس بیر چاہ کے منہ وچ پایا ہوں ترن لگا بھی میں ڈیوٹی دے لئیے میں جاواں ہوں تھوڑا جیا کہ دو قدم اس چاہے نا تے ادے بھائی نے جا تے سنو کھڑا ہو تو صحیح اس آکھے ہوں کہ جن ایک گیٹا تیرے پیو کڈنی اے وی کڈ یعنی کئی بندے دی صلاح بابا جی ہو جائیے حضور دی آمد دی خوشی ہے شاہ اور یا ایک ہی میں دیر ہی پائی جا میں تے ایک گیٹا کی کٹی جاوے نا چلو میں ہی کر لینا تو اڈی صلاح ہے تے میں ایک بیر ہی چاہ لینا تے گیٹا کی کٹ لینا تے میں سبحان اللہ یا پہ آخ لینا جنہاں دا ایو گیٹا کالا رولا وہ ہاتھ نہ چاہیں جڑے خوش بیٹھے ذرا دو میں ہاتھ بلند سینے دے لو سبحان اللہ خوشبو سونا جاگ گیا سونا بیٹھا پہ بڑھیا سونا جاگ گیا میں آپ سونا دوسرے آیا گیا سونا اچھا کہ بولو سونا ویڈیو بنائی نہ بنا دیکھ کے دیکھ رہے ہم کی خوشی منا رہے ہیں سونا او سونا شیر سنائی لگی گلیاں اتنی بے کر وفا ہے او سونا او اتنی تو وفا ہو سکتی ہے بھائی بول گیا او سونا دو میں اچھا کے جے ہاتھ چلے مل کرے کس دے منہ چلے نو چلے کے سونا سونا زندہ دفن کر دے لیکن قربان جدا جدا سونا آ گیا نا اللہ فرمایا میرا رحمت للعالمین محبوب آ گیا ہوں موک گئی پریشانیاں رون موکیا آئی تو بعد فرمایا سرکار نے میں رحمت للعالمین آئی تو بعد بیٹی رحمت سڑی میرے آورتے کے بندے رومن تے موڑ تے گال گائی نہ ہوئی نا سنو کہ ہنجو آتے ہو سونا کیونکہ سونا
بیٹھے ہو سونا یار کیوں پریشان ہو بیٹھے سبحان اللہ میا دخلا سونا ٹینشن ہوئے ٹینشن کرو کرو غم خار ٹینشن گج کے نعرے مار ٹینشن گج کے گج کے نعرے مار ٹینشن گج کے نعرے ٹینشن دے حضور کوئی ٹینشن نہیں اچھا کے گاج بھائی کے من کرن سڑا کے بولو کوئی سڑے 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 جاوے یا ٹینشن نہیں رہنے کوئی سڑے سڑے کوئی سڑے سڑے بڑے کا مدینے والی لگنی یہ کوئی عام ڈرائیور نہیں یہ مدینے والے کا ڈرائیور بڑی چمدی زبان نو دل بلائی پیر دل چلائی پتہ لگا بھاوے 85 ماڈل دی کار ہوئے 85 ماڈل دی ہوے نا ڈرائیور چنگا ہونا چاہیے شالا تے بھاویں 19 ماڈل ہوے بھاویں جے حال ہوے جے ڈرائیور بیڑ ہوے نا پائلٹ بیڑ ہوے تے او کیناں اینا کیڑے مار کے برباد ہی شالا ڈرائیور چنگا ہن میں ویکھدا پیاں جیندے ڈرائیور سوتے بیٹھے او بھائی آکاش آئی ٹھوکے سن انہاں تو بچ کے بو تے جڑے جاگدے بیٹھے جنہاں دا ڈرائیور جاگدا بیٹھا انہاں نوں پتہ ہے اساں مدینے وچ بڑے کلاونی ہیں
جڑے ڈرائیور بیٹھا اینو ذرا جگاؤ تے اینو دسو بلکہ اے آپے آکھے بھائی چاہ سونے دے ناں تے یاد نعرہ رسالہ پشتو پشتو پشتو